ምቆጻር ብዝብል ምክንያት ንኤርትራውያን አገልግሎት ቪዛ ደው ዘብል ውሳነ ከም ዝሐለፈውን ገሊጹሎም እዚ ውሳነ ካብ ዝመጽእ ሓድሽ ዓመት ተግባራዊ ክኸውን ምዃኑ ዝገለጸ መንግስቲ ዩጋንዳ ኦኬ ሎማዓንቲ ኣብ ዩጋንዳ ሓደ ኣዝዩ ዘሰምት ፍጻሜ ኣጋጢሙሎ ማለት እዩ ሰላም ዝኸርኩም ተኸታተልቲ ናይዚ ሚድያ ድሕና ዲኹም ከመይ ዝጸንሑ ቅዱስ ተመሊሰ መጽአኒ ይኹን ሎማዓንቲ ዘለኹም ካብ ዝመጻኹ ቪድዮታት ንዓኹም ሰላም ዝራኒና ደስ ዝዋለው ቪድዮታት ኒኡ ሓድሽ ቢስቱ ታሊኹም ሁሉኹም ሰብስክራይብ ላገርኩም ፋሚሊ ምዃን ይትርስዑ እዚ ቪድዮ ተስሙጭኩም ላይክ ላገርኩም ጀምሩ ሓት እስኪ ንኽላ ቪድዮና ከሓት ከመጀመሪ ቪድዮና ኮን እስኪ ብዛው ዝለላ ናይ ተመርጻ ቪድዮና እስኪ ሬናን መለሰሓት ተመርጻ ዓይኒ ትውዒኒ ኳለኺ ተመርጻ ትውዒኒ ለኺ አታኔኮ እንታ ሙዝኺ አኔ እሺ ሰሌዮ ሃየ ጓልሾቅ كيد بالي እሺ قتلي مرة ولا بسمع أبد منفس قدوس أنت نعيت أبغى أجيب كذا في كيس أحد صعدوا أهم زعينة تقام قال أمرنا نسقين للأحد مات ممهر بالغة ممهر صبوتي يقول كسبن دستة بتعمي غبيرات سكوز قاعد كتشاب حملي قد أبو حملي الولاد وا بيزا كوي مزبح عاد احنا حلو يسو هاني ازمينا مون بين عنا اخني قد ابو حملي زعفوا اني وقف صرخه شوفوا كيف تنقصي بيزا مجو تقريبا لن زي بيزا يغني قد حملي ناتنا مجو يبلنا لا شي حزا بلا حمل حمزيو صنحز قبرلك صنحي أهانيرو وهو حق يا جيكس لا يبقى مجمرة يقول لي واي تدخل كيف كل حدا زي خنت عم تقلي ممتيموني ونقدرنا نحن وصلنا وا لا نحن وصلنا لا كل عبا كل وعلى تخلنا لا تخلنا متقالي لو ممتيموا وا كل ودعينا دحن كريك كل ستة ديو وستة ثلاثة هو وا فاس صابنا يمثل زي أما مستفنا يا هذا قصة خلنا أنا وصلنا كذا لا سيد لمن دكفني لا كم جيك كم كم صنح رأيك صنحي جيركي زي شوفوا مساي بطباق صبغيو باي انا متسيا هاي سواينا لو سدت اللي قال حبتني لقيريا داجي اخواتنا هم ايتل هذا هم ايتل ويقول ايش كتشاب حمل ده سؤالي تاع اكو نشوف ممهرنا ما يقدر نوت اسكسكوز قاحوت اتوم نجاوس ممهرنا ما يقدم اسكي ذا فيديو نرا اكو نشوف ممهرنا ما يقدر اكو نجاوس ممهرنا ما يقدر حرامي ده تساوس لي خمحات ما تحزي او نارو ገዞም ተናዲዶም ወጽዮም ሰውይቱ ተናዲዶ ወጽዩ ህልካ ካይወጻ ናኻ አርፊድኻ ተመጽኻ ናኻ በህምጽ ያቀጥዕካ ማት ፌር ይኾነ ኣነ ህዝ ወደይ ወሊደ ሰምዝ ገረ ከመሮ ዋይ አሳውምና ወይ ጉድ ለነወረ ይልርዶ ዛ ነገር ዚያ እሺ እስኩ ዝኻ ብጥሪያ የዋርድካ እቶታት ኣብ ሕብረተሰብ ባህሊ ትግርኛ መርዓት ምስ ድንግልና ምስ ጸንሐት ዝድረፍ ደርፊ سيتعاركي نخيدا سيتعاركي بطريقة ወይ ተዋስ እሺ ኣብዝኻ ሓዋላይና ተሓዋላይ መርዓ ማለት أفلا تريد له بموعد لك أتتحول كام جاء أم دستغيرات قلت حدوهم سكمات صبغيكو أو كلهم صبغيني حتى أنا أهم زر لله أو كلهم صبغيني
نشتي عاوزي تحولي نشي إنرجي بزحيلة إنرجي زي حتى صبغي إيش اسكي عاوزني هادي ناس كيرين عن ملزحات زيادة أتبالي حتى وات لا المدي أتخمي غير حمسي أو دي غير سوري مش بس ما متهيجاني وز ها مش بس ما أتاقول كم تلاكم موي سغران دي غورا ليلة مصت عالم سوغري موري واحد تلا زي كوا وني اخواني زي حمامي ويقول اسكوز خا احوات اوزنيا بتعمي زغرمتني فيديو احوات اسكن رايا نسويتو يهمي غير صلي لو عاملو ايماجين عاوز ميتن طول أوداتكو وعلت أنا أودي حتى رأيو مو ما تكسر هنزينا نوصح اسكي هم زين السوايا وخن اسكي ناطل اسكو زخا مس حدا هنن أيتولا تبهل على خن حبو شيء مخرا حفتقا بدوخا مس حدا ود ترحانن نايتبلا 4-5 ودات كتحزا كتقلا لكن مس 4-5 يوم دق سايكون كنزبلا كنزلوكم تادا ناتكن تبلؤم اوبشن كتحزا كتقلا لكن مسؤول دحر زي سريحو اتخالق كتصنحلو ابطقو مالتي كم تنسهم ريغا والد يسرعون نسخن كدا واي نوت حقي ان حجي كوم قبلكن كلهم مستعد دق سايكون كنزلوكم دين اوبشن كل جيزي اوبشن 1 اوبشن 2 اوبشن 3 اوبشن 4 يمكن كساعون كتقلا لكن مالتي قدما يتفوتو زخونه كالاي السفه زي سرح اساسا كل جيزي مسحاد ودي حانن ايتبلا لكن لكم مالتي اتخالق انتايو independence كتكون كتقلا لكن نتكم ودات كم زي تدليون كتر يوم لكن مالتي ابقون بقى فوكس كم زي تقبرا بشالو نسخنسي بعد خنتون لايف هلوتن كقلالو حدا ودي independence خوانه تقوال نسيتي اسفوتو مالتي سرح كتسرح كتقلا لكن جنزب ناي بعضهم كتحزا كتقلا لكن نسخن بيسي مخانكن كفلت كقلالو بيزن دحر زي كوين كسؤلكن بقى تحاسبون تبلون بقى مسو 24 ساعات كدولالو كتصحفالو مسجن دحر حانتي جيزي سديد كنالو دحر زي مليسو 3-4 جيزي اي تسددالو مخنياتو ات مسج اوريدي يري لكم ملسلكن سلازي دليكن اي ملسلكن حقيرو سلازي حانت مسج كتصحفات تصحفكن حراي نسا حساب ملس سو بلا سو شعورتك انت كخوني معرخ ندي نسخم فاليبل كم تكون كفلت مالك اسكي حوات نايزا حفتنا مغري تقبلوا لي خن بجامات ساوري اوزناتا لايف التساق لا يا تواقع كن لها وقت مساخن لغت تقوين تقبلوا تلي غد اسك حزغنكم انت قلتكن اسكوزقا ناي توماس بيدي نارينا الملس حير وتطاتي اب حبرتسب ባህሊ ትግርኛ መርዓት ምስ ድንግልና ምስ ጸንሐት ዝድረፍ ደርፊ ሰይተዓርከይ ነው ኺዳ ቶማስ መርገም እሺ ናጽልስኪ እስክብዝኛ ቪዲዮ ካ እስካ ሐትሪና እንመለስ ቅድመ መዓልካ ዝሐወይ ይሄታ ሜትካ ኮሜትካ ክንደ ዘቀጥኒ እንዳበለ መርገእ ዝኾነኒ በቀደሙ ሕልፍ ክብል ብጎደና ሓነነን እንተበለ ጥዑም ፀብሒ ጨና ትፍ ኣብ ገዛና ኣለና ናበልኩ ዝዓበኹ ያሃሉ ኣያሃሉ ዝርካባት ነግፍ መሰባ ኣደይ ነራ ክንደኹሉ እሞዳ ሕጂ ብንጀራ ጭንን ብንጀራ ትካቦ ከመይ ለኹም እንጉዳ ጎደቦ ስለዚ ተጥዕምን እንተሐሲምኒ ትንበሉ ባይ ተዕልሉ እንጀራ ደና ዝገረ አደ አህመነ መዲያ እሺ እስከ ሐሳኹም ኮመንት ላገለጽ መሓት ብዛዕዝ ነገር እዚ እስኪ ዝኻ ናይ መጨረሻ ቪዲዮ ላክኾን እስኪ ያሓት ዛ ቪዲዮ እዚ አስከሪና እንመለሳሓት ኣብ ኡጋንዳ ዝተፈጠረ ምስለን ተለይተ ሳሒት አስከሪና እንመለስ ኦኬ ሎማዓንቲ ኣብ ኡጋንዳ ሓደ ኣዝዩ ዘሰምት ፍጻሜ ኣጋጢሙ ኣሎ ማለት እዩ ኣብ ኡጋንዳ ከም ዝፍለጥ ዓመታዊ ዕለት 3 ወር 6
ዝውዕል ሓደ ዓቢ በዓል ኣሎ እዚ ድማ ክሳብ 3 ሚልዮን ህዝቢ ካብ ኣፍሪቃ ካብ ዝተፈላለዩ ሃገራትን ዘብዕልዎ መዓልቲ ስዋኣት ይበዓል ማለት እዩ ኣብዚ በዓል እዚ ኣብ መላእ ዩጋንዳ ሃገራዊ በዓል ተባሂሉ ወላ ትካላት እውን ይዕፀዩ ማለት እዩ ናይ ሎሚ ዓመት መዓልቲ ስዋኣት ድማ ሎሚ ዕለት 3 እናተባዕለ ከሎ ግን ግብረ ሽበራውያን ቦምባ ተሰኪቦም ናብቲ ህዝቢ ተኣኪቡሉ ነበረ ቦታ እናምርሑ ከለው ኣብ መንገዲ ከም ዝተፈንጀሮም ሓደ ወድን ሓንቲ ጓል ኣንስተይትን ድማ ከም ዝሞቱ ዘርኢ ምስሊ ዝተፈላለዩ ቲቪ ናይቲ ሃገር ክዝርጋሕ ተራእዩ ማለት እዩ ዛጊት ካልእ ዝሞተ ሰብ ከም ዘየለን ኣብ መንገዲ እንከለው ናው እናኸዱ ከለው ከም ዝተፈንጀረን ዝገልጽ ሓበሬታታት ጥራይ ወፂኡ ዘሎ ፖሊስ ዩጋንዳ ድማ ነዚ ነገር እዚ ብደቂቕ ይከታተልዎ ከም ዘለውን ምፅራያቶም ከም ጀመሩን ይገልጹ ኣለዎ ማለት እዩ ነቶም ዘይትፈልጦ ኣብ ዩጋንዳ ዓመታዊ ዝካየድ ሓደ ዓቢ በዓል ኣሎ ናይ መዓልቲ ስዋኣት ማለት እዚ ድማ ኣብቲ ቀደም ግዜ ንመጀመርያ ግዜ ክርስትና ናብ ዩጋንዳ ኣብዝኣተወሉ ነበረ ግዜ ኣብቲ ግዜ ዝነበሩ ናይ ቡጋንዳ ኪንግዶም ንጉስ ነቶም ናይ ክርስቲያን መምርሒናት ናይ ተቐበልኩምን ብዝብል ወይ ክርስትና ተቐቢልኩም ብዝብል ዝተቐትሉ ንኽብርናቶም ተባሂሉ ዝበዓል ዓቢ በዓል ማለት እዩ ብመላእ ኣፍሪቃ ድማ ከባቢ 3 ሚልዮን ዝኾኑ ሰብ ድማ ነዚ በዓል እዚ ብሓባር ኮይኖም የብዕልዎ ማለት እዩ ነቶም ዘይትፈልጦ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ዩቲዩብ ቻነል ናትና ዘርጊሕና ኣለና ብዛዕባ እቲ ቤተ ክርስቲያን ብዛዕባ እቲ ሂስትርን እንታይ ከም ዝመስልን ኣብ ዩቲዩብ ናትና ቻነል ክትረኽቦ ትኽእሉ ኢኹም ምቁፅጻር ብዝብል ምክንያት ንኤርትራውያን ኣገልግሎት ቪዛ ደው ዘብል ውሳነ ከም ዝሓለፈውን ገሊጹሎም እዚ ውሳነ ካብ ዝመጽእ ሓዱሽ ዓመት ተግባራዊ ክኸውን ምዃኑ ዝገለጸ መንግስቲ ዩጋንዳ ኤርትራውያን ናብ ዘይሕጋዊ ተግባራት ተዋፊሮም ኣብ ምምዝማር ገንዘብን ምስግጋር ደቂ ሰባትን ምጋዓዝ ናይ ወጻኢ ሸርፊ ዝብል ከበድቲ ክስታት መሰረት ዝገበረ ውሳነ ምዃኑ ተገሊጹ ሻዕቢያ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ብዘለዋ ሃገራት ወኪላቱ ብምስዳድ ኣብ ዘይሕጋዊ ተግባር ብምውፋር ምስግጋር ደቂ ሰባትን ምስግጋር ዕፀ ፋርስን ከምኡውን ምጉዓዝ ናይ ወጻኢ ሸርፊ ክሰርሕ ከም ፀንሐ ዝፍለጥ ኮይኑ ኡጋንዳ ሓንቲ ካብዘን ሃገራት ንዓመታት ክትሳቐጥ ፀንሐት ሃገር ምዃና እውን ሰብ ስልጣናት ሃገር ክገልጹ ፀኒሖም እዮም ንዝተኸቲሉ መንግስቲ ዩጋንዳ ንኤርትራውያን ዝወሃብ ቪዛ ደው ከብሎም ምዃኑ ዝሕብር ዘሎ ኮይኑ እዚ ነቶም ኣብ ሃገራት ኤውሮጳ ናብ ኡጋንዳ ብምእታው ስድሮም ካብ ኤርትራ ናብ ካምፓላ ብምምፃእ ክረኽቡ ዝፀንሑ ዜጋታት ክፀሉ ከም ዝኽእል ዝግለጽ ዘሎ ኮይኑ ኣካል ናፃ ቪዛ ምብራቕ ኣፍሪቃ ንዝኾነት ኤርትራውያን ኣብ ኡጋንዳ ኣገልግሎት ቪዛ ከይህልዋ ክግብር حط እዚ ቪዲዮ ከምቲ ዝሪኦም ሞ ዝመስል እስኪ حسابكم كومنت لا قرأتكم بيو guys نرى معك فيديو نازل موس نيروم أو نيكس فيديو تاني سكسر متى channel دي سبسكرايب نقاري ترسيهم إذا فيديو اسمه لايك لا قرهم بيس يموتكم لك عبيتي